اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. الهی، از تو میخواهم مرا در دنیا و آخرت ببخشی، سلامتی عنایت فرمایی. بار الها، از تو میخواهم خطاهای دین و دنیایم را ببخشی و خانواده و اموالم را حفظ کنی. الهی، عیبهایم را بپوشانی و ترسم را به ایمنی مبدل سازی. الهی، از خطرهایی که مرا از روبرو، از پشت سر، سمت راست و چپ، از بالای سرم تهدید میکنند محافظت بفرما و به بزرگی و عظمت تو پناه میبرم از اینکه از زیر پایم در زمین فرو رفته و کشته شوم. اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي.